بلوچستان اسمبلی دیوان ءَ چیئرمین مجلس قائمہ برائے محکمہ ٹرانسپورٹ مجلس ءِ رپورٹ ءِ سرا بلوچستان موٹر وہیکلز ترمیم مسودہ قانون 2025 ایوان ءَ پیش کنگ بیتگ۔ ترمیم مسودہ قانون سلیم احمد کھوسہ ءَ ایوان ءَ پیش کتگ۔ ایوان ءَ بلوچستان موٹر وہیکلز ءِ ترمیم مسودہ قانون 2025 منظور کنگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان 12 ماہ داں معطل کنگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ ڈیسیلینیشن پلانٹ ءِ درگت ءَ توجہ دلاؤ نوٹس پیش کنگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان بلوچ، رکن بلوچستان صوبائی اسمبلی ءَ وزیر برائے محکمہ پی ڈی اے توجہ یک اہمیں جیڑہ ءِ نیمگ ءَ سر کتگ کہ گوادر ءَ کار واٹر ءِ دمگ ءَ ڈیسیلینیشن پلانٹ یک دراجیں مدت چہ جنگ بوتگ، بلے آ فعال نہ اِنت۔ آئی ءَ لوٹ کتگ کہ سرکار اے ڈیسیلینیشن پلانٹ ءِ بحال کنگ ءِ واستہ گامگیج چست بہ کنت۔ اینٹی کرپشن اسٹیبلشمنٹ بلوچستان ءَ درقانونی ہاؤسنگ اسکیمانی ہلاپ کاروائی بندات کتگ۔ اینٹی کرپشن حکام ءِ ردا آشیانہ ہاؤسنگ اسکیم ءَ گوں ہمگرنچی 300 چہ گیش شکایت رستگ اَنت۔ فراڈ، جعلی الاٹمنٹ، درقانونی قبضہ، دھوکہ دہی ءِ بہتام ہوار اَنت۔ ڈی جی اینٹی کرپشن ءِ کڈنی ءِ سرا پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ بلوچستان ءِ گوریچانی ضلع موسم جمبریگی، جبکہ سبکی سارتی ہم گندگ بوگ ءَ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ صوبہ بلوچستان ءِ گیشتریں ضلع موسم سارت ءُ ہشک بوگ ءُ گوریچانی ضلعاں جمبری بوگ ءِ گمان اِنت۔ کراچی ءَ چہ راولپنڈی ءَ روکی تیز گام ایکسپریس روہڑی اسٹیشن ءَ ویل ءِ آماچ بیتگ۔ مسافر ٹرین ءِ یک بوگی روہڑی اسٹیشن ٹریک ءَ چہ جھل اتکگ۔ ریلوے بنشون ءِ ردا ویل ءَ پد کمکی کار بندات کنگ بیتگ، ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیست۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءَ گوشتگ، کالعدم ٹی ٹی پی ناشرکاری تنظیمانی واستہ چھتری تنظیم جوڑ بوتگ، اے درگت ءَ محکمیں ثبوت موجود اَنت۔ کابل حکام اے ارشانی سروکی کنگ ءَ اِنت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ دیوان ءَ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءِ گشتانک۔ بنجاہی وزیر برائے منصوبہ بندی ءُ ترقی احسن اقبال ءَ گوشتگ، سندھ ءِ آپ کم بوگ ءِ ہال ءَ ہچ وڑیں راستی نیست اِنت۔ مین اسٹریم ءَ چہ ڈن بے سوبیں سیاستدان وتی سیاست ءَ رژنا کنگ ءِ واستہ اے وڑیں گپ کنگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ آپ ءِ کمی درائیں صوبہ ءَ پیش آہگ ءَ اِنت، بلے پیپلز پارٹی ہمے سبب ءَ گیش آپ ءِ جیڑہ ءَ چست کنگ ءَ اِنت، پرچا کہ آہانی صوبہ ءَ بار بار ردیں ہال شنگ بوگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ، مزن وزیر ءَ اے گپ باور کنائینتگ کہ سندھ ءِ مفادات ءِ ہلاپ ہچ وڑیں گامگیج زورگ نہ بیت۔ میان استمانی منڈی ءِ خام تیل ءِ نہاداں کمی ءِ سبب ءَ مہلوک ءَ پیٹرولیم مصنوعات ءِ مزنیں ریلیف رست کنت۔ بنشون ءِ ردا 13 کلدار یک لیٹر نہاداں کمی ءِ گمان اِنت۔